الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب في الفواكه الجنية على متممة الأجرمية إن وأخواتها لا ينوهلنو من أحكام إن يتوسنوا أيتنال يقرثن دقم إن شاء الله إن يعلم. قال صاحب المتممة رحمه الله: وتخفف إن المكسورة الهمزة عند البصريين لثقل التشديد وكثرة الاستعمال. إن زيدا قائم ينبرو يشد ويقرنا مخففات الدرجة لي لمن كتبال عندنا تشديد ثقيل سلهنا تخفيفا نخففات لنا إذا كثرة الاستعمال سلال لو دقمه ሁለተኛ إلا ይሄ ነው። ተቃቀማቸው በዛ ያለ ስለሆነ አንድ ነገር በዛ ሲል ተخفيف ያስፈልገዋል። ስለዚህ ያንን ከስራውን ሙቃበላ ለማድረግ ለተخفيف ኢነ የነበረው ምን ይባላል ማለት ነው? ኢን ይሆና ተቀየረች ኢን ስትሆን طيب ስለዚህ ኢነ المكسورة الهمزة تخفف على قالوا لثقل التشديد وكثرة الاستعمال فيكثر إهمالها تتخففت غالبا من التارق مالتنا على ما السرات يبزال إهمالا تفسر أي إبطال عملها سراوان ما بلاشته أكثر السنة فيصير ما بعدها مبتدأ وخبرا مرفوع هنا مبتدأ خبر هنا خففت إن فقل العمل وتلزم اللام إذا ما تهمل إلى صاحب الخلاصة إن تخففت يتخففت جزء مسراتها قليل نوار لازم مسراتها قليل نو مالت على مسراتها نو أكثر مالتها دقنا مهمل ستوهن دقمو لام خبروا عنبروا نقر لاي لاميتو لازم تهونا اللتشي هن يعمت على الزلاي. طيب مثال سيعمتو ببالو بانيا قرار عدل من قدي ليلا قرارنا طيب نحو إن كل نفس لما عليها حافظ. إن كل نفس دي إني يالنا شباب من دنات إن هذه مخففة من الثقيل كل مبتدان لما عليها حافظ سنشدد مالتنا لما عليها حافظ إيه مبتدان خبر لكل خبر له بتخفيف ما فهي زائدة وإهمال إن هو القياس. قياس من دنوالو إنن مخففة ستهون على ما السراتو من دنوالو قياس السنة لببالو يا شباب نزها مستحرفوت الحروف المشبهات بمن دنا ميبالو بالفعل فعل مثلو نبر ميساو ስለዚህ إنهون فعل ستمثل وأكد ስለምከልጽ አንደኛ በማዕና ተመስላል ሌላ ثلاثيه هنا مفتوحة الآخر بمهن تمثل نب አሁን ስንخففات ምኑ ቀረ مفتوحة الآخر መሆኗ ስለቀረ فعልን የመምሰሏ አውጁህ ስላነሰ ያመጣሉ ዝህም ላይ አለማሰራቱ ቂያሱ እሱ ነው ስትخفف ለምን አንደኛ لزوال اختصاصها بالاسماء ስትخفف በስም መخصص ስለተወገደ ሁለተኛ ولفوات بعض وجوه مشابهتها للفعل كفتح الآخر ሁለተኛ አለማሰራቱ ስትخفف ቂያስ የሆነበት መልኩ ፊዕልን የመምሰሏ መንገዶች የተወሰኑት ስለተወገዱ ስላመለጡ ፈዋት ማምለጥ ማለት ነው ከነዛ وجوهች ሲያመጡ فتح الآخر የለም ኢን ስን አሁን ለምሳሌ ضرب ብን ባው ምንድን ነበር أكد فتح نبر إن ستلم بفتح الآخر تمساسل نبر يانتته إن ستل يهنيا وجه كرة وكونها على 3 أحرف ليلو أو من أوجه الشبه
فعل እንግዲህ ከሶስት ይነሳል ብለናል እሷም ኢነ ስትል ثلاثية ነበረች ኢን ስንል ምን ሆነች ثنائية ሆነ ይሄም በዚህም በኩል فعل የመምሰሏ አውጁ ስላመለጠ ስትخفف على መስራቷ ነው ቅያሱ አሉ واذا خففت جاز دخولها على كل ناسخ إن كتبالج ማንኛውም ናሲኽ ላይ መግባት ትችላለች ولا تدخل على غيره إلا نادرا والفعل إن لم يكن ناسخا فلا تلفيه غالبا بإن ذي موصلا إلى الله صاحب الخلاص ناسخ قالوا هنا يا شباب إن من النواسخ ناتيالنا ونواسخ لا ينالنا مبتدأنا خبر لا يتقبعنا يا مبتدأنا خبر حكم من تارق اللي بلنا تنسخ علي مبتدأون سمي بلا ترفعوا علي وهذا إجماع تنسبوا علي خبر يبلا من تارق اللي تالي تحدث له رفعا جديدا ይሄ متفق عليه አይደለም ብለናል طيب ስለዚህ ስትخفف የምትገባው ማንኛውም ናሲኽ ላይ ነው على غير الناسخ نادر ካልሆነ በስተቀር አትገባም አሉ ለምን على غير الناسخ የማትገባው لأن الأصل دخولها على المبتدأ والخبر قدم እንዳልኩት مبتدأና خبر ላይ መግባቱ መሰረቱ እሱ ነበረ ተገባና ተነስኽ ነበር فإذا فات ذلك مبتدأنا خبر لا مغباطوا كاملت كالف اشترط الا يفوت دخولها على ما يقتضي المبتدأ والخبر مبتدأنا خبر የሚያስፈር ላይ መግባቷ ይሸረጣል መስፈርት ነው مبتدأنا خبر የሚያስፈርደው ማን ነው الفعل الناسخ እንግዲህ ካነ ሊሆን ይችላል ካደ ሊሆን ይችላል ቁርአን እንግዲህ በተደብር ከቀራን ጀባ ብዙ ቦታ في الإسراء وإن كادوا لا يفتنونك وإن كادوا لا يستفزونك እቺ مخففايቱ ናት ካደ ላይ ገብታ إن كادوا إنهم كادوا ነው እዛ እንትና ላይ ደግሞ إن كاد لا يضلنا ማን ነው እንደዚህ የሚለው አያ ይዘው ፍርቃን ነው ማን إن كاد لا يضلنا عن آلهتنا لولا أن صبرنا عليه ناسخ هنا سيابقى ደግሞ ማዲ መሆኑ አክثر ነው እዛ في سورة القلم مضارع ሆኖ መጥቷል آخر القلم ላይ وإن يكاد الذين كفروا إلى لا يزلقونك يكاد ላይ ገብታ መጣ مضارع ላይ ይሄም ማዲ መሆኑ አክثر ስለሆነ ናሲኽ ሆኖ ሲያበቃ مضارع መሆኑም እሱም ቀሊል ነው طيب አስሉ ሙብተዳልና ኸበር ላይ መግባት ነበር ያ ሲያመልጥ ያ ሲቀር እንግዲህ ስትخفف فعل ላይ ትገባለች ይያልን ስለሆነ ያ فعሉ ምን መሆን ይሸረጣል من النواسخ መሆኑ شرط ነው الا نادرا እንጂ في غير النواسخ አትገባ ለምን ይሄን ያልነው رعايه للاصل اصل ለመጠበቅ ሲባል بحسب الامكان በተቻለ አቅም በተቻለ ልክ ከአስል ላለመውጣት ስንል ሙብተዳና ኸበር ላይ መግባቷ እንኳን ቢያመልጣት ቢቀር ሙብተዳና ኸበርን የሚያስፈርድ فعل ላይ መግባት አለባት ተብሎ አስልን ለመጠበቅ በተቻለ መጠን نواسخ لا ينجي ليلا ناسخ الهنا فعل لا مغبات ونادر ነው የተባለው ለዚህ ነው አሉ والأكثر كون الناسخ ماضيا እቺን المخففة متገባበት ደግሞ ناسخ ماضي መሆኑ ነው أكثر في غير الأكثر قدم ያልነው في سورة القلم في غير الأكثر ነው ሌሉን ويقل إعمالها تخفف ሲያበቃ መስራቷ ትንሽ ነው አሉ ቀሊል ነው لمن يسراتبتن مكنايه ሲናገሩ استصحابا للحكم الاصلي فيها لما غدانيت ማለት ነው استصحاب ማለት ان لا الحكم الاصلي فيها ምንድን ነበር መስራቷ ነው ስትሸደድ ስትخففም اصل حكمان ለመጎዳኘት ተብሎ በቀሊል ሰርታ መታለች ቅድም ቀብየቱም ላይ የቀራ ነው ያን نحو የሰራችበትን ሲያመጡ አሁንም የኛ ቀራር አይደለም ልንል ነው وإن كل لما لا يوفينهم وإن كل لما لا يوفينهم إنهم خففت ما نم من أرجنا من قراءة شباب خففا في قراءة تورد الله تيجي النسخة هذا زي ما ترشوا كأيو ستر بستفيد ياللون السنة من قراءة كذبوا على في قراءة من خفف إن ولما في الآيتين
أي هذه والتي قبلها إن كل نفس لما عليها حافظ علوم أهنم آيالاي إننا لما بخففوا سوج قراءة توجيه سيارقون قدي فإن مخففة من الثقيلة إن كلا ليعربوا لن إن يالتشو كإن يتخففتنا تعال وكلا اسمها سرطانهم كلا يئنسم واللام في لما لام الابتداء تمزح لك مدحرجة من لات واللام تختص يهنن حكم أسالفا وما لما سن لي يالتشو ما تخفيفنا متكرره بلنا نكرة خبر إن وإن كلا لشيء عندما مالتنا سلذي كلا سمواناتي إن مخففايته ما بمعنى شيء هنا لئن من هنا نويالنا خبرنات لاميت لام الابتداء خبروا علي سموا محل سلاجبا خبروا علي تجاوالش بلنا طيب ولا يوفينهم جواب لقسم محذوف إيه لا يوفينهم كلاميت لام الموطئات بالالي إنما مؤكدانات جواب القسم لأنه التوكيد جبال إيه لا تتعالى محل ملسنو والتقدير وإن كلا لخلق أو جمع انقدي مان بمعنى خلق أو جمع رقونا كرانات بلا يئن ويئن سمنا خبر زلي علق والله لا يوفينهم إيه والله تقدر لا يوفينهم لو والله جواب فلذه كلهم خلق الله سبحانه وتعالى سراون أموالته إيمان الدوال وقرئ بتشديد لما في الآيتين لما بتشديد يكرر إن كل نفس لما عليها حافظ ينيا قراءة مالتنا وإن كلا لما ليوفينهم فقرتوا على إن مخففة هنا ينيا قراءة من دنا يا شباب في سورته وإن كلا بلن نقرأ ولا وإن كلا وإننا بتشديد طيب في قراءة من خفف بلن بل إلى قراءة لما تشدد وهلتم من قصوش لاي إن تخففات قرطوال بذب كل كهنال فلما بمعنى إلا وإن نافية في الآيتين إن كل نفس لما عليها كان ما كل نفس إلا عليها حفظ ما ننيايتم نفس عيدلتكم بس ولا يتباقي اللبات بيواننجي نافيانات من دنا دلتكم إتلاميتو فهون وقرار يا شباب لما لا يقباشوا لا أين المخففة لملية متقبا ولام سايون جزء الكلمانا يلما لامنا واضح يا شباب لما بمعنى من هنا بمعنى إلا الزين يوم لاي وإن كلا لما لا يوفينهم مالت إن كلا ليس كلا ما ننيوم عيدلم الله سراون أمولتو جزاء ميساتو بيواننجي طيب بايهون الزلاي أولاد تنيايتو لاي كلا من نصوبو قدم سمتا بلو نبرا سرتنات አሁን إن نافيا كالنات يستقرال السنم توجهون عمدال فلما بمعنى إلا وإن نافية إن نافيانات وكلا في الثانية في الآية الثانية كلا يتنصبوا كلا قالوا إن كلا وإن كلا لما لا يوفينهم بلنك كران منصوب بإضمار من إلى لأن أنت كنيا نسخة لا يازس فعل دل عليه لا يوفينهم لذا أرانو أرى يقدرنا لزالة على فعل لا يوفينهم يالو يا ملاك توال يتطالع فعل نورو لسو مفعول به هنا من نصبوا إن النافيايتو سلا ما تنصبوا مالتاቸው ነው طيب ስለዚህ ሁለት ነገሮች አሁን ነገሩ አንደኛ ان እንደምትخفف شددايتو عند البصريين شداውን በሸዳ የተገኘውን ሲቀል ለማخفፍና ሌላ ለምንድነው ብለዋል ሌላም ሁክም አምጥተዋል ለከስረት الاستعمال ተቃቢሎች እንዲሆኑ ሌላ መስራቷ ጥቂት ነው አለ መስራቷ ነው ቂያሱና አክሰሩ ፊዕልን መምሰሏ ስለደከመ ሌላ ሶስተኛ ሲነግሩን ወተልዘሙ ላሙ አልብቲዳኢየቱ في خبرها اذا اهملت ሁለት ሸርጥ አለ እንግዲህ ኢንን خففን
ስራዋን ካበላሸንባት ችላመል ሙዘህለቃ ወይም ሙደህረጃ የምትባለው ላመል ኢብቲዳ ኸበሯ ላይ መምጣቱ ላዚም ነው አሉ። መቼ ያልሰራች ጊዜ እንግዲህ ካልሰራች ኢኒን ናፊያን ትመስላለች። ከላሙ ምን ሊሆን ይችላል? ነፊ ይመስላል፣ ኢስባት ይመስላል። ይሄንን ለመክላት ሙኸፈፋይቱ ኸበር ነበረው ነገር ላይ ይችላ መልእክቲዳን አስገብተን እናመጣለን። ቅድም የቀራናቸው አያ በሙሉ አላችሁ። ወኢን ኩል ምንድነው ያልነው? ወኢን ካዱ ለይስተፊዙነ ወኢን ካዱ نعم وإن يكاد الذين كفروا لا يزلقونك ስለዚህ ይችላም ተያዝ لازمنات مهمل ከሆነች አሉ ولم يظهر المعنى مهمل هنا معناው ቀሪና ኑሮ ግልጽ ካልሆነ ግልጽ ከሆነ እንግዲህ አትመጣም ልትወርቅ ትችላለች ማለት ለምን لانها لما اهملت ان مهمل ስትደረግ صارت صورتها صورة إن النافية ينافية إن قرص سلامسلج فجيء باللام ذاتي مخففايته لاي لامن يامطانو بلام يتمطاو لمندنو لئلا يشتبه كل من معنى النفي والإثبات بالآخر نفينا إثبات عنده باندو እንዳይመሳስ واما اذا اعملت تسرانات አሉ او اهملت ወይ ደግሞ አላሰራናትም ነበር ውድቅ አድርገናት ነበር አሉ وظهر المعنى لوجود قرينة رافعة لاحتمال النفي لم تلزم اللام እንግዲህ ሰራች ኢን ሙኸፈፋ ሆና ሲያበቃ ከሰራች ላሚቱ ልትመጣም ላትመጣም ትችላለች ከኢን ናፊያ በምን ለየናት ማለት ነው በመስራቷ ስለተለየች ወይም ደግሞ ሙህመላ ነበረች ቀሪና አለ ናፊያይቱ ላለ መሆኗ إما قرينة لفظية على وإما قرينة معنوية على احتمال لاي الودقنم الزام لاي لاميتو لازمات هنم يا قرينة لفظية وإنه مثال ميامتو تزهلاي أي بل قد يجب تركها نحو بلو من إلى لنا أنت مثال إن زيدا لن يقوم نومله ولا إن زيد لن يقوم نومله زيد ላይ ምንድነው የጻፈው የኔ ንስኻ አይደለም የዛኛው ንስኻ ያዘ ቢጫ ያዙ فتح ነው نصب ነው رفع ነው رفع ነው نعم የኛ ምንድነው የጻፈው نصب ነው ስለዚህ ሙህመላ ሆና ነው شباب ሙህመላ ነው ኢን ዘይዱን ብለን ምናል ሙህመላ አድርገናታ ለን يقوم ይቺ ናፊያይቱ ቀሪና ለፍዝያ ነው ስለዚህ እዚህ ላይ ላም አትገባም قرينة لفظية سلال إن الحق لا يخفى على ذي بصيرة إمي البيت يا متعال إن الحق بلوس يا بكا من هذا لا يخفى كلا قرينة لفظية معنوية ملوالو نريز لاي متعال واجبنا يالوت لن بنل لا بنل اجتماع المثلين سلم يادرس لذات بلونو متعال واجبنا يتبالو يلالو ሌላ ቀሪና ማዕናዊያ ደግሞ ነፍይ መሆኑ ኢስባት መሆኑ በማዕና ከታወቀ አሁንም አትይዙ ምክንያቱም ወተልዘሙ ላሙ اذا ما تهمل ብለው ሌላ የሚሉት ቤት አላቸው ስለዚህ ሻዒሩ ምን ይላል አና ابن ابات الضيم من آل مالك ይላል ያመደህ ነው ቀቢላዎቹ وإن مالك كانت كرام المعادن وإن مالك بلو من على يده كانت كرام المعادن إني ظلمن يما يقبلوا ظلمن ينبي يميلوا سوج زرنن ينسو لجنن وإن مالك قبيله مالته ነው لا ضروره تنون ነው وإن مالك نبر የሚባል قبيله ስለሆነ ተንስና ዓለምያ وإن مالك لكانت سايد ወይ ለኪራም ሳይድ ሙኸፈፋ መሆኗ ጋር ጥሎት መጣ ለምንድነው ከተባለ መድህ ነው የፈለገው ሰውዬ ስለዚህ كرام المعادن አይደለችም ማለት ሳይሆን የፈለገው كرام المعادن እናት ማለት ነው የፈለገው كرام المعادن መሆኗ ማስበቱ ግልጽ የታወቀ ስለሆነ ማዕናን በማዕናም ቢሆን ቀሪና ለፍዝያ ወይ ማዕናዊያ ካለ مع اهمالها على مسراتها ጋር ላሚቱ ልትወርቅም ትችላለች وقد يستغنى عنها ان بدا مناطق اراده معتمدا من المتن ይናገራሉ
የሙተከሊሙ ሰውዬ በቀሪና ላይ ኢዕቲማድ አድርጎ የፈለገውን ነገር ማብራራቱ ኢህቲማል ላይ የማይጥል ከሆነ ከላሚቱ ልንብቃቃ እንችላለን። طيب هذا مذهب ابن مالك ومن تبعه አሁን ያልነው ተፋሲል ሳትሰራ ወይ ሰርታ ወይ ደግሞ ሙህመል ሆና ቀሪና ሲኖር ትጣላለ የሚለው ይሄ ተፍሲሉ የኢብኑ ማሊክ አባባልና የሳቸው አጓጓዝ ነው አሉ። وأما ابن الحاجب من أئمة النحو والصرف يسوي እሱ ምን ይላል እንግዲህ ሐጂብ ማለት ዘበኛ ማለት ነው። አባቱ የሆነ መሪ ጋርድ ስለነበረ ወደዛ ወደ አባቱ ተነስቦ ኢብኑ الحاجب ተባለ። ሐጂብ ማለት ያጀባብ ይሄ እዛ በር ላይ ምንድነው የሚያጥለው ሰውዬ ነው። ሰዎችን የፈለገውን ያስገባል የፈለገውን ጋራጅ ማለት ነው። ሐጂብ ማለት ያው ዘበኛ ይሄንን ስለሚያደርግ ነው። ሌላም ስም ብዙ አለው ኸፊርም ይባላል። ስለዚህ እሱ አባቱ ይሄ ስለነበረ فيجب اللام بعدها أهملت أو أعملت إن كتخففت له ما أنه سويه اسمه ابن الحاجب إن كتخففت لاميتو بتسرام إن بعد سرام لاميتو ممتعتها واجب نو قدتانا ولا እንግዲህ ማህጁጅ ነው ብለናል። ቢሰማ ቅድም የቀራናቸው ቤቶች አሉ። ስለዚህ በእነዛ ምን ይሆናል ይሄ ሰውዬ እሱ ዶሮራ ነው ሊል ይችላል። ለመዝሐቡ ያው እንትን ካረገ አለዛ ተሰምቷል። ባትሰራም ብትሰራም ላሚቱ ላዚም ናት አሉ። وهي في الاول للفرق عند ابن الحاجب ማለት ነው። ሙህመል ስትሆን بين ان النافيه وان المخففه ለመለየት ነው የገባችው ላሚቱ አሉ። وهي ማለት ላሚቱን وفي الثاني لاضطراد الباب على سنن واحد سرتا سابقا بمسراتها كأن النافية تليل بالتلسا على ابن الحاجب من السوي بابون هلونم من لما درقالوا عندي لما درق ساسرا ما سقبات سسرا على ما سقبات بابون ملاياتي هنال إنيا بابون عندي لما درق طردل للباب سسرا من الناس قبات لزانا وقالوا والمشهور مذهب ابن مالك ومن معه أو ومن تبعه. وإذا خففت أن المفتوحة الهمزة بقي إعمالها وجوبا. أهم من المسائل التي كانوا حاتفش مسألة انقدي يا شباب أصله لأن أصله إن نبلوا ملا بابالا الليل يلال سلزة عندنا نسوج النزة حرفوج سنت بلنا من قطرات يا شباب سدس ناتشو أمس ناتشو سدس أمس تارجو مي قطرالو إننا أنن من أرجو عند أرجو سلز إن أصليتو على مسراتو أبزوهنو فرعيتو دقمو ستخفف مسراتو واجب مهونو إيه كنسو قياس انجدي تنش وطايا على مسألة مهون يالبد يا شباب أصليتو ካልሰራች ፈርዒቱ من باب اولى من على ما ادرك ነበር የሚጠበቅ አለ መስራት ነበር ግን ያሰበቱት ይሄንን ነው على خلاف ما هم فيه ስለዚህ ተተخفፈች وجوبا سراوا وجوبا ይቀራል አሉ وان تخفف ان فاسمها استكن والخبر اجعل جملة من بعد ان እንግዲህ ዝም ያመጣሉ ከተخفፈች غالبا ضمير الشأن ይሆናል ስሟ ከዛ በኋላ የሚመጣው ጁምላ የአን خبر ይሆናል. ولكن يجب في غير ضرورة أن يكون اسمها ضمير الشأن إلا يا متعال ضرورة شعرية كالهنا بستكر أنك تخففت ضمير الشأن نومهن يعلبت اسمها وجوبا وأن يكون مع ذلك محذوفا نعم مع كونه ضمير الشأن من مهن يعلبتها يطالع لا يتذكر لمن وجوبا يسراتشبت إيه إذ ملو تعليليانات بقي إعمالها وجوبا لا لو نو تعليل إذ لو لم تعمل أن تخفف بات سرالو للزم ترجيح الأضعف على الأقوى لببالو ليلا ملو تنيه سوي أن تخفف بات الناس سرات أضعف كأقوى من ما درجي يزالالو راجح مارق يزبنا فعلا እንግዲህ በመምሰል ይሻረካሉ ኢነና አን ግን فعلا በመምሰል በጣም ከባዷ ማናት አቅዋዋ ኢነናት አነናት አነናት ضرب ስትላው ለምሳሌ
ضرب فعل كلمة مفتوح ነው لام الكلمة مفتوح ነው أن ስትልም من هنا حمزة مفتوح ናት فعل كلمة ምንላት ማለት ነው እንግዲህ ይሄ حرف ነው فعل كلمة لام الكلمة አይባልም ግን ስለመሰለ ነው እዛ ላይ ስለመሰለ مقابل الفاء مفتوح ነው مقابل اللام من هنا مفتوح ሆነ شبه እንግዲህ አቅዋ ነው ስለዚህ ያቺ ደግሞ ان ስንል مقابل الفاء مكسور ስለነበረ በፊዕል መምሰሏ ان اضعف ነው ስለዚህ አነ ስትخفف አሰራም ብንል ترجيح الاضعف على الاقوى يذبنال وذلك يهميزو لان مشابهه ان المفتوحه بالفعل مفتوحه ونچو ان بفعل ممثلوا اكثر من مشابهه المكسوره مكسورايته كما ممثل يبلط ነው አሉ ስለዚህ وقد سمع اعمال المكسوره المخففه في ساعه الكلام في غير ضروره شعريه ان مخففايه ማሰራት ተሰምቷል ولم يسمع اهمال المفتوحه المخففه فاوجبوا اعمالها لذي ሲባል እንግዲህ ان ሰርታ መጣለይ في ساعه الكلام ማለት في غير ضروره شعريه እሷ ሰርታለይ ان المخففان اهمال ብናረግ اضعفን ከአቅዋው ላይ ተርጂህ ማድረግ ስለሚይዝብን መስራቱን اصل العمل ان المخففام ስለሰራችው አነ ላይ ለመለየ ፊዕልን መምሰሉ ከበድ ስላለ ከዚህኛይቱ ከአضعፊቱ ምንለየው ምን በማድረግ ነው ይያሉ ነው ያሸባብ በተዛዋል መስራቷ ግዴታ ነው በማለት ስለዚህ አና ተخفፋ مهمله هنا التسماتشي واجبة الإعمال نتال وإنما قدر اسمها ضمير الشأن قدي يستكاكلكم يقرأونه ينعملوا ليلان وإنما قيد اسمها بضمير الشأن إلى لبابالو يا سيد عليهم سموان ضمير الشأن أرقوا يقدروا تنوحاتوا تشالوا لأنهم وجدوها داخلة على أفعال غير ناسخة إتشأن المخففة من الثقيلة نواسخ الهون فعلوች ላይ ገብታ አገኟታል وقد تقدم أن إن المكسورة لا تدخل عليها قياسا إن مخففايته قياسا وغالبا على غير الناسخ عندما تገባ አሳልፈና ላሉ እንደዛ ከሆነ እቺም አንም ተባዕልና እንደዛ ነው መሆን ያለባት لئلا تخرج عن أصل وضعها بالكلية عن أصل الوضع እንግዲህ مبتدانا خبر እንኳን ቢያልፋት مبتدانا خبر የሚያስፈርድ ፊዕል ላይ ነው غالبا ወይ ቂያስን መግባት ያለባት የሚል ان ላይ ስላሳለፍ አሁን እቺ አን የምትባለው እሷን ስለምትመስል እሷን على غير النواسخ ገብታ ስላገኙ እዚህ ላይ የተጣለ ضمير الشأن አለ ስሟ እሱ ነው አሉ በሐቂቃ በዛሂር ስናይ ጁምላ ፊዕልያ ላይ የገባች እንኳን ቢመስል በሐቂቃ የገባችው ምን ላይ ነው ይያልን ነው ሸባብ አን ጁምላ اسمية لينون طيب فوجب إعمال المفتوحة في ضمير الشأن مقدرا تنعن المفتوحة المخففات ضمير الشأن لا يتقدر سيهون تطالع سليم السرات والسنسم مارق للسوء قدالنا لتكون داخلة على جملة اسمية بجملة اسمية لا يقبات النتوال فتجري على السنن السابق بالفو إن لا يبالنا وبزاو منقر لاي تقواجتون على الشال طيب هي عندنا ضمير الشأن يالوبت وإنما أوجبوا حذفه محذوف ما هونم قدتان يالوت لكم لمن دنه وكتب على لأن المفتوحة أن المفتوحة قد أثرت في المعنى معنى لا ينقري يا شباب من ቦታ ላይ ነው አን ምንለው ብለን نعم አን ዋጅብ የሚሆነው ወይ አን የሚባለው ሙፍረድ እዛ ቦታ ላይ ግድ ሲል አን እንላለን ወይ አን እንላለን ብለን ስለዚህ በማዕና አስራለች አሉ እቺ አን المفتوحة بتغييره من الجملة إلى المفرد يعني ነገር ከጁምላ ወደ ሙፍረድ በመቀየር ማዕናው ላይ ስላአثረች فأوجبوا تغييرها في اللفظ بلفظ مغير قد رقنا لأجل أن يطابق اللفظ المعنى ولتم بماتوا يا شباب ይሄ مفرد መሆኑ አይገኝም ስለዚህ ለዚህ ሲባል የተጣለ መሆኑን ግዴታ ያረጉት ለዚህ ተብሎ ነው አሉ
ويجب وإذا خففت كأن لا يناقم في غير ضرورة أن يكون خبرها جملة اسمية أو فعلية أو ضرورة فعلية قالوا هنا إتشان مخففة هناك متاج يسمى عن حكم نقرونا يخبروا عن حكم دقمسياس تواوقون خبروا من ما هنا اللبتالو على سبيل الوجوب جملة ما هنا اللب والخبر اجعل جملة من بعد أن قدم يقرانه جملة اسمية هنا أو جملة فعلية هنا لمن كتب على لتكون الجملة مفسرة لضمير الشأن سموا ضمير الشأن ما هنا اللبت ضمير الشأن قد يا شباب يفسروا من دنه كالصباح على يمتع جملة إنها العرب تقول ما شاءت إنها سيذكر يا العرب مبتدانه تقول ما شاءت يم جملة لا العرب من هنا خبر يا العرب تقول ما شاءت ما أنني يفسر لي الناجم إنها يا لون ضمير ستة أنس كان ضمير الشأن مبالو قرتو ضمير المندن يبالال بلنا ضمير القصة يبالال بنل عند ነው ሲዘከር ضمير الشأن ሲተአነስ ደግሞ ضمير القصة عند ነገር ናት ስለዚህ የአነ المخفف اسم ضمير الشأن መሆን አለበት ስላል خبሯ جملة اسمية ወይ فعلية መሆን ግድ ይላል ያልነው ضمير الشأن የሚፈሰረው በምን ስለሆነ ነው ያልን በضمير ስለሆነ نحو علم أن سيكون المزمل الآية 20 طيب ما ترشا وامكسن علم ذيتي أن الناصبة مضارع نواصب المضارع الفا لا لفهم ها الفا لا لفتش ماجو النواصب والجوازب الفا لقنانو ها طيب أي سمانيم على كل كأن متبالو ناصبايتو ناصبة لتهون زندا بعلم قال تقدمت نو بلن علم قال قدمات علم كقدمات ምንድነው መተሆነው ሙخفፋ ነው መተው ስለዚህ ዓሊማ አሁን ቀድማለች አንሰ يكون ቻን ናሲባይቱ አይደለም ይሄ يكون ምን ሆነ መርፉዕ ነው ናሲባይቱ ስላል አይደለም ማናት ይያልን ነው مخففة من الثقلانات علم أنه سيكون أي ስለዚህ ضمير الشأن سمعانه سيكون يكون سموننا خبر منكم مرضى من الملوايات علم أن سيكون منكم طيب يا المهم يكون سموان خبران تيزنا لا من لأن خبرته أنا علتي يه دقمو يكون سمواننا خبر وجملة يا أن خبر سلونا يا أن نسم أنه سن يالون ضمير السن فسرال هذا مذهب ابن الحاجبي ومن تبعه أو نالنا وباب الدقم وأما ابن مالك مالو فظاهر كلامه يساتو أبابال يا أبابالاتشو قلسو كالمغني كصاحب المغني مالتنا أن الشرط كون اسمها ضمير في الغالب ضميرا محذوفا يعني نعمله ضمير الشأن مهون أي من أيرقم أي كيدم قد من دالنو وإن تخفف عنا فاسمها اشتكن نعمله ضمير نون جميلوت محذوف هنا ضمير الشأن مهون الصن أي كيدم غالبا ضميرا محذوفا هنا لا سواء كان ضمير الشأن أم غيره أن سم ضمير الشأن بيهون ليلام ضمير بيهون ثم الجملة الواقعة خبرا بيقولوا ليلا دق ما هون سأل عليه استواوقون لأن لمخفف هيت خبر هنا يتجنيت جملة إن كانت اسمية جملة اسمية كهوني أو فعلية مبدوءة بفعل جامد بهنا فعل يتجمرت جملة فعلية كهونت عندنا عسى مالتنا أو متصرف متضمن دعاء ويدقمو متصرف نبر لكن معناه معنى الدعاء أن يقاتر كهنا لم يحتاج إلى فاصل وإن يكن فعلا ولم يكن دعاء ولم يكن تصرفه ممتنعا فالأحسن الفصل بقد أو نفي نو لو وقليل ذكر لو ስለዚህ ይሄንን ነው አሁን የሚያስተዋው ጁምላ ሆኖ ለአን የመጣው خبر
جملة اسمية كهنا وي فعلية هنا بفعل جامد يتجمر كهنا وي متصرف هنا دقمو معنى الدعاء يقعتر كهنا فاصلة يسفلقو نعم من يسفلقو ميالنا شو فاصل حرف مقبات يلبتم بأننا بجملة ومكاكل بذق لباج كهنا وإلا أون يالنو قالوا هنا وجب فصلها من أن بحرف تنفيس أون آية ولا يندى سالفنا نعم علم أن يكون هذا اللي ميالا يالو من دين يالنا يا شباب أنسى يكون طيب سلازم التنفيس مالتي سوف سينيتونات بحرف التنفيس سوف ملتون تجلال أو نفي ويبقى نفي أو قد أو لو እንግዲህ በአማራጭ ነው ያመጡት ላኪን እሳቸው ቅድም ቀራነው ቤት ላይ ወቀሊሉ ሚናሉ ذكر لو فاصله ሆኖ መምጣቷ بالنسبه لغيرها ትንሽ ነው የሚፈሰለው በአብዛኛው ወይ በሐርፈ ተንፊስ ነው ወይ በነፊ ነው ወይ በቀድ ነው ቁርአንም ላይ እንግዲህ ብዙ ስንቀራ ይሄንን እናገኛለን ተደብሩ ያረግን መቅራት ያስፈልገናል ነው የኢነና የአነን ተخفيفና የመስራት ያለ መስራታቸውን የማንኛይቱ መስራት ዋጅብ የማንኛይቱ قليل مهنون بتفصيل بالله ملكم قدي استمرونا رحمه الله نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه